كان تعرف بحضرتك؟ ميسم محمد جراف. سبب حضوركم لمنطقة العسة؟ سبب حضور طبعا بناء على بلاغ من قبل إدارة حرس حدود قاطع العسة عن طريق منظمة الهجرة الدولية بأن بوجود عدد من المهاجرين كانوا متواجدين على الشريط الحدودي بين تونس وليبيا وتم إسعافهم من قبل إدارة حرس الحدود للقاطع إدارة القاطع. فإحنا كفريق طبي تابع لمنظمة الهجرة الدولية طبعا جينا هنا لنشوفوا الحالات ونقوم بعملية الإسعاف وعملية تضميد الجراح، وأيضا إذا كان في حالات تحتاج إلى نقل إلى مستشفى أو مصحة خاصة عن طريق المنظمة يتم نقل. بصفتكم المنظمة الدولية للهجرة، هل وثقتوا شهادات المهاجرين؟ بالنسبة احنا تواجدنا كفريق طبي متواجد حاليا كفريق طبي موجود في القاطعة الحدود، لكن في عدة أفريقيا ثانية، أفريقيا خاصة بلغاتها، أفريقيا خاصة بالعودة الطوعية إذا كان المهاجرين بعودة لمدنهم، وفي طبعا في قسم خاص بالحماية. بصفتك طبيب يا دكتور، يعني دورك المفروض أنت تسأل المريض أو المهاجر عن سبب الإصابة، مكان الإصابة، باش تقدم تقريرك لجهات الاختصاص في المنظمه أكيد لتوطيقها. أكيد هل تم الاصابات هي الضرب؟ الضرب اين؟ في الاراضي الليبيه او في الاراضي التونسيه؟ انا سبب الاصابه حسب شهاده المهاجر، حسب شهاده انهم في الاراضي التونسيه. وي جي مابيل عيسى، جو فيان دو بيي نيجيريا. اسمع عيسى جاي من نيجيريا. وي جي ابيتي ا تونسي دان بيتيت ان ا ميتنا جي ابيتي لابا. À le coin qui s'appelle Espace. Non, Nujav. Nujav. Comment ça s'appelle? Nujav. Nujav? Oui. Ariana Nujav. Ariana. Ariana Nujav. Donc, je ne savais pas de ce qui s'est passé. Les 4 jours passés maintenant. Ils sont venus chez nous. C'est qui? Chez nous, à la maison, on a habité là-bas. Les militaires tunisiens. الأربع أيام الجيش التونسي حضر إليهم في منزلهم في غانا. وي، ils ont venu et nous ont pris pour aller dans leur camp dans le désert pour nous frapper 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 jusqu'à nous tapent. وقاموا باقتيادهم نحو الصحراء. Même à ce moment, je parle ici, me fait mal parce qu'ils m'ont tapé. Ils m'ont tapé avec fusil ici, derrière leur fusil. Frappé même ma femme. Après le frappement, ils nous ont pris pour aller dans le désert pour dire qu'on n'a qu'à partir au Libye. Ils nous ont fait comme ça qu'on n'a qu'à aller directement, que c'est la route de Libye. On a marché plus de 5 heures de temps, on ne voit rien dans le désert. Dieu merci, on a vu les sécurités libyennes, ils sont venus nous sauver là-bas. C'est eux qui nous ont menés ici. Je suis rentré par la voie normale en Tunisie. Avec un visa? Je suis rentré en Côte d'Ivoire, Tunisie, il n'y a pas de visa, il y a seulement la lettre d'invitation. Quand tu arrives en Tunisie, on met ta peau d'entrée dans ton passeport. Ça veut dire visa de 3 mois. Ouais. Je suis rentré en Tunisie. من, حدود التونسية عن طريق المطار بإجراءات رسمية. Je suis là, ma petite soeur est quittée en Côte d'Ivoire. Ma fille est quittée en Côte d'Ivoire, elle est venue. Or, tu as regardé en Côte d'Ivoire pour venir en Tunisie. En Tunisie. Là, je suis depuis Tunisie. Mais monsieur, racontez l'histoire. Oui, oui, je me promenais. Comment arriver sur le territoire libyen? Voilà, je vais expliquer. Pour qu'ils savent, le monde comprend. Okay. Je suis sorti. Dans sortie, on se baladait. Ils m'ont arrêté. La police tunisienne. J'ai montré les papiers qui sont avec moi. Et ils m'ont pris avec ma femme. J'ai demandé pardon fatigué. La police tunisienne n'a pas accepté. On nous a envoyé à la frontière de Libye. On est arrivé à la frontière de Libye, on nous a frappés.
Frappé par qui, monsieur? Par les militaires tunisiens. J'ai été opéré dans le camp, j'ai été opéré ici. Les militaires tunisiens, ils m'ont frappé avec des fers. تم الاعتداء عليه من قبل الجيش التونسي بواسطة قضبان حديدية. كوم سا اون زي مي دان لو ديزير. اقتادوهم نحو الصحراء. اي اون ماشي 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 ما فام تومي. قاموا بالسير. الصحراء. يافي دو اون اتا 12. كانوا 12 شخص. اي يا دو كي سون تومي دان لو ديزير. Ils ne pouvaient plus marcher. Ok. Et la police libyenne. الشرطة الليبية. Et nous ont vu. عثروا عليهم. Ils sont venus derrière nous. Ok. Ils sont venus nous prendre pour nous donner de l'eau à boire. قدمت لهم الشرطة الليبية الماء. À ce moment, les Tunisiens, les militaires tunisiens sont en train de tirer sur ma soeur, ma femme. Ils sont en train de tirer pour ne pas partir. في اثناء عبورهم قامت الشرطة الجيش التونسي برماية عليهم. Les Libyens sont fâchés. Ils disent pourquoi on tire sur une femme. اوكي okay. السلطات الامن الليبيه غضبت بسبب تصرف السلطات التونسيه تجاه المهاجرين المذكورين اثناء عمليه الرمايه عليهم. C'est comme ça les Libyens nous ont pris pour venir ici au camp chez les policiers ici. قامت الشرطه الليبيه باقتيادهم هنا بعد انقاذهم من الصحراء. On m'a donné vêtements. اعطوهم الملابس. Ils m'ont donné chaussures. اعطوهم الاحذيه. Ils m'ont donné habits. أعطوهم الملابس. Ils m'ont donné des médicaments. أعطوهم الأدوية. Ils ont soigné ma femme. عالجوا زوجته. Ils ont donné des médicaments à mes frères qui devraient mourir. أعطوا الأدوية لأخ لي كان على وشك الموت. On nous a donné la nourriture, les matelas. أعطوهم الأطعمة بالكامل. Les draps. Oui, je voulais savoir, monsieur. Oui. Comment la force de sécurité est bien votre été? La force de sécurité de la Libye, oui. Je peux dire aujourd'hui, ils sont comme nos dieux sur terre. Bonjour. Aujourd'hui, les corps habillés tunisiens, ils sont comme nos dieux sur terre. Nos dieux sur terre. Okay. Parce qu'ils nous ont sauvé la vie. الشرطة الليبية أو شرطة الحدود الليبية قامت بإنقاذهم وتقديم جميع المساعدات الإنسانية لهم. تونس أول يوم دخلنا تونس وصلنا المنطقة ما عرفنا، لكن دخلنا الساعة 1 بالليل منه تعليم ماشيين النيج في وصفونا هي بقول لها جركيس جركيس فماشيين في جرجيس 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 هاجمونا حرس الحدود بتاع التوانسة فلموا فينا الدق والربط وبتاع طقونا في رجلنا كلها معوقين حتى هاي معوق وفي اخونا برضه مكسرين في اخونا مكسر الا شايلنا محبيننا بدهرنا فمن هناك شالوا جوازاتنا وحددوا اخونا بالسلاح انه قال له يحرق الادوات زينات انه يحرق الجوازات كلها بالزينات حرقوا قدامنا هنا فبعد ما تحرقنا شالونا كلنا طقونا جابوا دخلونا في بوابه حقتهم ليله كامله والله ما خلونا نمنا كلها دق تتحرك في كلاب بيعدوك ما تقدر تيجي تتحرك بدقونا لموا فينا كل هذا من هناك لمونا نحن 35 نفر في عربيه واحد والله ماسرين اخواننا التهد ده كله قاتل نفس فمن هناك ودونا اقصى اتجاه ليبيا اقصى اتجاه حدود تونسيه فقالوا لنا كده بخششكم ليبيا امشوا ليبيا قلنا له جوازات ما في دوله بقبلنا بدون جوازات قلنا له دايرين جوازات قال له برا ما دايرينكم هنا نهايه هددونا باسلحه طلعنا طول اننا يومين في السحر بتاع انه اسمه جينا اول قابلنا وزاره الداخليه لحرس الحدود بتاع ليبيا فما شاء الله والله لازم بشكرهم ليه يوم الليله ما خلونا عانينا لدرجه وفر لنا مويه وفر لنا الاكل ما خلونا عانينا نهايه فما شاء الله وفقوا معنا وفقوا حاره ونشكرهم من كل قلبي والله. قداش ليك في الصحراء هذه في بين في القطع الحدود هذا بين في الصحراء التونسيه هذه؟ عندنا يومين في السهره التونسيه فنحن ما لقينا ولا ششمه بتاع مويه من التونسيين اقسم بالله لازم ما لقينا ولا ششمه بتاع مويه وقدموا لنا كل شيء هو حارس الحدود الليبيه قدموا لنا كل شيء بالليل بيجوا بيقدمونا الاكل بالليل بيجوا بيطمنوا علينا ها انتوا كيف قاعدين انتوا كيف واخوانكم المضروبين كيف قالوا لنا نحن نجيب لكم رعايه انه
يقدر يسيح لكم رعايتكم. فوالله ما قصروا معنا في الناحية دي. والله